السلام علیکم، مراگش چاروکاں، مراگش بزان ءِ ہمراہی ءَ یک رندے پدا شمئے ہزمت ءَ ساڑی ایں۔ شرمندیں چاروکاں، مروچی ما گپ جنیں بلوچی زبان ءِ نامداریں تژن ءُ بچکند ءِ سسا ساچ واجہ بیگ محمد بیگل ءِ کہ آئی ءِ مروچی اولی سال روچ دارگ بوتگ۔ ما آرٹس کونسل ءَ یک پرمڑاہیں مراگشے برجم دارگ بوتگ، آئی ءِ زند ءُ ازم ءِ سرا چمشانک دئیگ بوتگ۔ بیگ محمد بیگل ہما ازمکار، ہما سسا ساچ انت کہ آئی ءَ وتی زند ءَ بلوچی ءِ ہزمت کتگ ءُ بلوچی ہما رنگ ءُ دروشم داتگ۔ مروچی سرجمیں دنیا ءَ کہ اگاں تژن ءُ بچکندی کتابے، لٹریچرے، نبشتانکے کسے وانی، الم آ بیگ محمد بیگل ءَ گیر کاری۔ بیگ محمد بیگل ءِ زند ءِ سرا پرمڑاہیں مراگش ءَ جتا جتائیں راہشوناں تران کتا، گپ جتا، آئی ءِ ازم ءِ بابت ءَ اور آئی ءَ را ساڑاتگ۔ مروچی ما گپ جنیں اے راہشونانی گوما، اے سسا ساچانی گوما، ادیب ءُ زانتکارانی گوما کہ آہاں بیگ محمد بیگل ءِ زند ءِ سرا چمشانک داتگ۔ ما مراگش ءِ تئی بندات ءَ شمارا گو کہ بیگ محمد بیگل کہ آئی ءِ زند ءُ ازم بلوچی ہزمت ءَ سرچکارے اور آئی ءِ کنٹریبیوشن ایشیں کہ بلوچی ءِ تہا ہمینچو کہ زانتکار سسا ساچ کہ اتکگاں، آیاں پلے وتی رول کتا بلوچی ءِ دیمروی ءِ ہاترا۔ اور پدا ایشی ءِ زند ءِ سرا کہ چمشانک دئیگ بہ بی، گڑا مارا بازیں تک ءُ پہناتے گندگ کئے۔ واجہ بیگ محمد بیگل ءِ زند ءِ اولی سال روچ ءَ اور آئی ءِ بابت ءَ کہ مروچی ما آرٹس کونسل ءَ یک پرمڑاہیں مراگشے برجم دارگ بوتگ ءُ آ مراگش چے وڑا برجم دارگ بوتگ اور آ مراگش ءِ سسا ساچ کئے بوتگاں اور مراگش ءَ چے گپ بوتگاں۔ یار جان بادینی کہ آئی ءَ واجہ بیگ محمد بیگل ءِ کتاب دیما آورتا، آئی ءِ ہما رد ءُ بند داتگیں کتاب کہ آئی ءِ زند ءِ توکا بیگل ءَ چے کتا۔ مئے وشبہتی کہ مروچی یار جان بادینی مئے ہمراہ ایں، ما آئی ءَ گپ جنیں۔ السلام علیکم واجہ یار۔ وعلیکم السلام واجہ، چے حال ایں؟ وش جوڑ ات؟ واجہ باز منتوار۔ واجہ انچو کہ واجہ بیگ محمد بیگل کہ آئی ءِ زند ءُ ازم ءِ سرا ما بازیں گپے یا بازیں چیزے کت کنیں، بلے مروچی آئی ءِ زند ءِ کہ سرا مروچی ما ساڑی ایں، اولی سال روچ ایں۔ شما واجہ نوشکی ءَ چہ سرگپتگے، ما کراچی ءَ اتکگے، اے مراگش کتا۔ شما چے سرپد بئے کہ واجہ اے کنٹریبیوشن کافی ایں یا انگا مزید ایشی واسطہ کار کنگی؟ واجہ، بیگ محمد بیگل ہما نام بوتا کہ آئی ءَ شاعری، آزمانک نویسی، تژن ءُ بچکند ءِ پڑا مزنیں نامے پیدا کرتا۔ او بیگ محمد بیگل ءَ بغیر بلوچی زبان ءُ ادب ءُ لبزانک ناسرجم زانگ بیت۔ تو واجہ ءِ بارو باز کار کنگ لوٹی۔ مئے وس ءُ طاقت ہمیش ات، ماہتاک بلوچی زند ءَ من 19، 20 سال ءَ کشگ ءَ اوں۔ اے وڑیں من تقریباً 50 زیات تاک کشتگ اوں کہ ایشی تہ گوہر ملک، ملک محمد پناہ، محمد حسین عنقا، سید ظہور شاہ ہاشمی، میر عبدالعزیز کرد، یوسف عزیز مگسی، او بیگ محمد بیگل است، غوث بخش صابر، عبدالصمد امیری، نام سک باز ءَ۔ تو پدا کہ ما کو، ما یک مزنیں سیمینارے آئی مرک ءَ رند کو، یک کوئٹہ ءِ تہا۔ آدا انچو آئی مرک ءَ پد من زو یک سیمینارے کو، شاہی ءَ پد ہما ہرچنگ نمشتانک وانگ بوتنت ہما سیمینار ءَ، آوان ہما کمپائل کو، او محمد بیگ بیگل ءِ است انت نام ءِ سرا، او یک کتابے ما جوڑ کو۔ و پدا ما گو کہ 12 تاریخ آئی است ات، مرک ءِ اولی سال روچ ات، ما ہاتن، بلے ادا حال مال ءِ مسئلہ مارا چو نہ رست، 15 تاریخ ءَ رست۔ ما گو شر انت، دیر آیا درست آ۔ تو ما مروچی ادا آرٹس کونسل کراچی ءَ ایر کو، و تو گندگ ءَ کہ چہ درا لیاری، ملیر، درا بلوچ آتگاں و آئی سرا پیپر وانگ بوتگاں۔ مزن خوشی ءِ گپ ایش انت کہ میر حاصل خان بیزنجو کہ آ فیڈرل منسٹر انت، آ وت واکداری، دوستداری بیگ من آئی ءِ واری ءَ کمیلہ جنگ کہ یک پروفیسر شا است پولینڈ ءَ، ادا آتگ ات کانفرنس یا صوفیزم ءِ سرا، تو آئرا ما ریکویسٹ کو، آ ہم آت، آئی ءَ ما دی پرائز کہ وتی آزمانکانا است انگلش ءِ تہا چاپ کرتا، ٹرانسلیٹ کرتا، ہما ای سرا ہما است کمیلہ جنگ ءَ گپ جت۔ تو بیگ صاحب ءِ سرا باز کار کنگ لوٹی، بیگ صاحب ءِ سرا ادارہ پاچ کنگ لوٹاں، او کرا کرا باید انت مردم در کاینت، آئی سرا نوں اے کتاب ہر کا ایم فل کاں، پی ایچ ڈی کاں، تھیسز ءِ کار بکاں، آئی خاطر ءَ کافی اے۔ اے باید انت ٹرانسلیٹ بہ بی اردو ءَ، اے ٹرانسلیٹ بہ بی انگلش ءَ۔ واجہ انچو شما گوشے کہ بیگ محمد ءِ سرا باز کار ءِ ضرورت ایں۔ اچھا، شما سرپد نہ بئے کہ مئے اے کواس زانتکار یک زندے وتی پہ بلوچی ءَ ندر کناں، قربان کناں اور بالآخر یک آخر ءَ یک انچیں زندے گوازینگ ءَ لاچار بیاں کہ آئی ءَ ما بلوچی ءَ انچو قسم ءَ پرسی گوشیں۔ تو انچو زانگ بی کہ آیا آئی ءَ را انچو آئی ءَ وتی زند ءِ جو خدمت آں آ درو ہمے وڑا یلہ داتگ و یا بے یار و مددگار یلہ داتگ۔ مروچی آ ہما ہلک و میتگانی چا شتا یا ہما دورا چہ گوستا کہ ما مروچی آئی واسطہ کتاب کنگا یا آئی واسطہ پروگرام کنگا۔ مئے واستہ جست اش انت کہ چہ آیا ما وتی بلوچی ادیب، کواس و زانتکارانی واسطہ یک پراپر انچیں اکیڈمی یا پراپر انچیں ادارہ اڈ کت نہ کنیں تاکہ آ ایشانی مالی معاونت ءَ کت بہ کنت؟ واجہ، ڈاکٹر مالک وہدے بلوچستان ءِ سر وزیر بو، آئی ءَ باز مدد و کمک کو۔ بیگ صاحب ءِ جند ءَ تقریباً 2 لکھ دات ءُ پدا آوانی ہیلتھ منسٹر رحمت صاحب ءَ دا۔ آئی کوشست ات کہ تقریباً 50 کروڑ یا کرب روپی ایر کنگ بی آرٹسٹانی، پدا ہر سال ایشان مطلب ہر ماہ 30، 40 ہزار اسکالرشپ دئیگ بہ بیت اش انچین۔ بلے ڈاکٹر مالک شت پدا چیز مچ انچو منتنت، او چونکہ آئی لیلا است ات، آ نادراہ ات، ما ایسرا چنگا شونگال لکھت، مضمون لکھت، وش ات، آئی انٹرویو آتنت۔ او ما باز ثناء اللہ ءَ دا جاگہ کس وزیر شتہ نہ کرتا۔ تو نوں ہمے مسئلہ انت، اگر ڈاکٹر مالک بہ منت، من خوشی آئی ءَ باز کار کرتگ ات، و اے مسئلہ گیش گیوار بوتنت۔ اے بارو دلا درد دارگ لوٹیت، تنکہ دلا درد نہ بیت، ہچ نہ بیت۔ اور اشانی خاطر ما گوشیں، اے مئے قوم سفیر ہمیشہ آ لٹریری بہ بیاں، یا ازمکار بہ باں، یا رائٹر بہ باں، اے تئی قوم ءِ اصل سفیر ہمیشہ، تئی قوم ءَ را پریزنٹ کناں، تئی قوم ءَ را دیما برگ ءَ تہ یک رول پیش داراں۔ اچھا، واجہ، انچو کہ یک بیگ محمد بیگل ایشی ءَ ابید کہ استنا، چونکہ شمئے ماشاءاللہ شمئے ورک آؤٹ کہ شمئے کار، شما چونکہ شرف شاد ءَ وتی گپانی تہا اے گو کہ شما بلوچ پٹ پول کنوکے، بلوچ درگیج کنگ ءَ۔ شما، واجہ، شما اے وتی کہ سفرے کہ شما بندات کتا، دانکہ اے حد ءَ رستگ ءَ واجہ بیگ محمد بیگل، انچیں بازیں ہم مردم ہستن کہ آؤکیں انی بلے زندگیں مردمانی تہا واجہ مارا انچیں مردم شوہاز کنگ و آئی زند ءِ سرا پی ایچ ڈی ءِ ضرورت ایں، نہ کہ مرگ ءِ سرا۔ شما چے سرپد بئے؟ باز کار کرتا نہ سر، منی اگہ کار بہ با، ما ہمینکا انٹرویو کرتا، منی لٹریری انٹرویوانی کتاب 500 پیج ءِ چاپ بئیگ ءَ۔ انچو ازمکارانی بلائیں کتابے، انچو سیاستدانانی مزنیں کتابے، اے چاپ کنگ ءِ من کوشش کنگ۔ انچو ما ترکمنستان ءِ بلوچ درگیتا، افریقہ ءِ بلوچ درگیتا، عمان ءِ بلوچ درگیتا، قطر ءِ، بحرین ءِ کہ درا کتاب متاب ما میگزین چاپ بوتن، کتابی صورت ءَ چو ما آرگانش۔ تو اے باروا بازیں ہستیں اپرچونٹی کہ مردم بکن اور کار کنگا انشاءاللہ۔ اور اے مئے ہر چنکت خدا طاقت بدنت۔ واجہ یار محمد بادینی صاحب، شما ماشاءاللہ کسنا باز ورک کنگا ہے اور شمئے کسنا ہزمت ستا کرزان، چونکہ شما نوشکی ءَ چہ اتکے کراچی ءَ، کراچی ءَ اے پروگرام مروچی شما ادا کتا، بازیں کسنا زانتکار، ادیب، انٹلیکچوئل آئینی و گندو نند بیتا شمئے، یک پروگرام شما نوشکی ءَ کنے، یک پروگرام شما کوئٹہ ءَ کنے، یک دگہ دمگاں کنے۔ کراچی ءَ شما اے پروگرام کتا، شما چی ایشی آؤٹ پٹ محسوس بوتا، شما چو مارتا؟ سک دلبڈی بوتا، تو وت گندگ ءَ کہ لیاری ءِ، ملیر ءِ ورنا انت، یک انچیں ہوپ ءُ امیت ءِ ودی بوتا، بچار ما شہ کس ءَ پد نہ۔ ادا دومی قوم کنگ ءَ تاں پروگرام آرٹس کونسل ءَ ما پرچے کرت نہ کناں؟ ما مروچی پیش داشتہ کہ بچار ما ادا ہم کرت کناں، شریں پروگرام کرت کناں اور شدو زیادہ جوانیں ما پروگرام کناں۔ ما شدو پیش ہم ادا پروگرام کرتا، ریجنٹ پلازہ پروگرام کرتگ ات، وا گل خان نصیر کتاب ءِ دیم درائی ءَ۔ مزنیں منا وشی بوت کہ چونکہ وش احمد اقبال صاحب ءِ شمئے ٹیم ءِ آوان منا دلبڈی دا، آہتن گوں من، چونکہ سعید سربازی انت اور درا میڈیا انوائٹ کو، جمیل امام ءِ بھئی بینر من جوڑ کنی آ شت، ایشی پدا آل ءِ پدا دگر ءِ خاص کر میں شاہ صاحب ءِ آرٹس کونسل ءِ مئے وتی زبان ءِ مردمے نہ، لیکن آئی مدد و کمک مارا گون ءَ۔ ما یک فون ءِ سرا خلوص ءَ من گپ جت، گوشے بے فکر بئے۔ تو اے است ہمت ءِ مرداں مدد خدا، تو ہمت کنے گڑا چیز بی۔ چونکہ اے کتاب ءَ ما شمارا پیش دارگا ایں، اے کتاب ءَ بلوچی ءِ تہا ایں، او پدا اے رد و بند داتا واجہ یار محمد بادینی ءَ کہ بیگ محمد بیگل ءِ کہ ہمینچو کہ نبشتہ کاراں، آئی ءِ زند ءِ سرا نبشتہ کنگ بیتگاں، چتگ و مچ کتگ و یکجاہ کتگ، کتاب ءِ دروشم داتا۔ ما کتاب ءِ بابت ءَ واجہ یار محمد ءَ جست کنیں۔ واجہ انچو کتاب شما ماشاءاللہ اے رد و بند داتا، اے کتاب اتکا مردمانی دستا ایں۔ شمارا ایشی ءِ پٹ و پول ءَ چچو وہد لگتا یا چے نا ریسنٹلی شما ایشی ءَ را ایزی ایشی ءَ را کیچ کتا؟ سال مارا لگتا، پرچہ کہ میں ایک سیمینارے کو آدھا مردمانا گوشتوں، آ سیمینار ءِ تہ وتی پیپر وانتنت، پیپرانی وانگ ءَ رند ہمیشان ما ماہتاک بلوچی زند ءِ خاصیں نمبرے کو گوستگیں سالاں نا، آوان ءَ پدا ما چیزے پٹ ءُ پول کو، خاص کر آئی ءِ ہما کتابانی پیش لفظان ءَ زرتن، صدیق آزاد صاحب ءَ، فاروق صاحب ءَ چیزے نمشتہ کو، آئی ءِ ہما کہ وترا وت انٹرویو کرتہ نا، آوان ہم مان کو کہ نوں یکے ایم فل ءِ خاطر ءَ، پی ایچ ڈی ءِ خاطر ءَ برو پٹی، گڑا آئرا درا یک اردو انٹرویو چہ کتابے ءَ من زو، تاکہ آئی خاطر ءَ درا مواد یک جاگہ بہ باں۔ ہر کہ ریسرچ کنگ لوٹی، پٹ ءُ پول کنگ لوٹی، تو آئی بہ باں۔ جی واجہ، باز باز منت یار آر جان بنیت کو مئے گوما ہمراہداری کو۔ انچو کہ مئے مراگش برجاہیں، ما ادا زوریں گونڈیں بریک، بریک ءَ چہ رند کائیں شمئے گپ جنیں۔